شايد جنهن سير سان ساجن لنگهيو، سي سير سڀ سرها ٿيا. مون ڀانيو مڻ مشڪ جا، ڪن عطر هاريندو ويو. منهنجا عزيز دوستو، نبي پاڪ جا سرها ٻئي نمبر ۾، ان تي مان ڳالهايان وقت ختم ته ڪيئن سرها ڪرڻا. ٻئي نمبر ۾ ڇا پيارو آ، ٻئي نمبر ۾ والنساء، ٻئي نمبر ۾ مون کي پنهنجون گهر واريون پياريون. ابا نبيء جون گهر واريون سائينء جون، ابا مؤمنن جون. مائر مان نه ٿو چوان قرآن ٿو چوي ته مائر ماء کي گار حلالي پٽ نه ڏيندو. حرامي تخم هوندو ماء کي گار اهو ڏيندو. ها عزيز دوستو مان عرض پئي ڪيو امان نبي سائين فرمائن ته ٻئي نمبر ۾ مون کي اهو پيارو آ گهر واريون پياريون آهن ۽ ٽئين نمبر ۾ مون کي هي پيارو آ سائين ٽيون ڇا پيارو اٿو قرت عيني في الصلات ٽئين نمبر ۾ مون کي الله جي نماز پياري آ. ڇو ته اها نماز پڙهڻي آ ني. اچ روز مومنو تجي.